نہال کے کدے سی ٹائم اساں کوٹھی تے کیوں ویڈیو بݨیندے پئے ہیں، بیل لینے کہ کوئی آندا ہے کہ نہیں آندا، تہاکوں کلیئر کر کے ݙکھیندے پئے ہیں بس۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ امید کرنا سارے سنگت بھائی ٹھیک ہوسو۔ اڄ اساں ویندے پئے ہیں ٻیلے منڈے دے گھر۔ اساں رابطہ وی کون کیتا کہ ݙیہدے ہیں کیا گھر ہے تے کتھاں ڳئے۔ تے اساں ونڄ کے تھوڑا رابطہ وی کریسوں، اوندے گھر ویندے پئے ہیں۔ احمد بھائی ڄلوں اڄ؟ جان تے لڳے ہیں۔ انشاءاللہ اللہ کریسی، امید ہے ساکوں ملسی۔ تے اساں ہݨ روانہ تھیندے پئے اتھوں گھروں۔ تے ونڄ کے ݙیہدے ہیں کہ ملدا ہے کہ نہیں ملدا۔ شاید او دن گھر نہیں ہوندا، کہیں نہ کتھے نہ کتھے ہوندا ہے۔ کوئی ویڈیو وغیرہ بݨیندا، کتھے کم پے انسان کوں اتھے لڳا ویندا۔ تے اڄ اساں ویندے پئے، رابطہ کونی سا کیتا اوکوں، اساں کہا ڄلدے سے ملدے تے شاید گھر ہووے۔ اساں اتھے ونڄ کے تہاکوں رابطہ کرویندے ہیں، رضوان بھائی کوں وی تے ٻیلے منڈے کوں وی، تے انہاں دے گھر کوئی تہاکوں ویڈیو بݨا کے ݙکھیسوں کہ اساں اپڑے کھڑے ہیں اڄ۔ ویورو، ایں ٹائم اساں چوک منڈے پہنچ آئے ہیں۔ چوک منڈا تہاکوں بیک کیمرہ وی ݙکھیسوں تے اے ہلکا چوک منڈا ہے۔ تے اساں ہݨ تھوڑی دیر تک چوک منڈے the back camera کر کے ݙکھیندے کہ اساں ہݨ چکڑ ساری، سارا حالات خراب ہن۔ تہاکوں ݙکھیندے ویورو۔ اے ویورو چکڑ شکڑ ہے، ٻہوں حالات خراب ہن ایں ٹائم سارے چوک دے۔ اساں ہݨ نکلدے پئے ہیں دوبارہ۔ چل احمد بھائی ڄل یار، چکڑ شکڑ ہے، خراب تھیندے پئے ہیں۔ ویورو ݙیکھو۔ اے سارا چوک منڈا، اساں وچلی ڳلی پئے گھندے ہیں کیونکہ رش وی ٻہوں ہے ایں ٹائم۔ تے اساں چکڑ توں بچدے ودے ہیں کہ چکڑ ٻہوں سب خراب کریندا پئے ایں ٹائم۔ اے چکڑ دا مسئلہ بݨیا پئے ساکوں، ٻیا کوئی ٹینشن ہی ویورو کائنی۔ تو سب لوگ اے ویورو چوک منڈے دا ساݙا آ ڳئے جیڑھا مینار۔ اے مینار ہے ساݙے چوک منڈے دا۔ تے اساں ہݨ مینار توں مڑ کے تے ٻیلے منڈے بھائی دے گھر ویندے۔ تے رش ہی ٻہوں ہے، رش جیڑھا ہے نا سارے کیتے بہت زیادہ رش۔ ویورو ہݨ اساں پئے مڑدے ہیں شہزاد ٻیلے منڈے کن۔ اے ہݨ ایں ٹائم اساں ویندے پئے ہیں۔ تے اساں ہݨ ویندے پئے کیونکہ تہاکوں نہر ݙکھاؤں، جیڑھی شہزاد بھائی تہاکوں نہر ݙکھیندا ہے موبائل دے وچ تے ویڈیو بݨیندا ہے، او ایں نہر نال ویندا ہے۔ تے اساں وی اڄ اوندے گھر ویندے پئے، تہاکوں ݙکھیندے پئے کہ اساں او سڑک کیتی ویندے ایں ٹائم۔ پہنچ کے تہاکوں وی ݙکھیندے تے اوندے کوٹھی وی ݙکھیندے، اوندے گھر پہنچ ڳئے تے انشاءاللہ اللہ خیر کرے ساکوں ملسی۔ اساں ہݨ پہنچݨ والے ہیں خیر نال، تہاکوں پچھلی ویڈیو ݙکھایا اساں کوں بیک کیمرہ کر کے کہ ایں ٹائم اساں نہر تے ویندے پئے ہیں۔ ہݨ انشاءاللہ تاں پہنچݨ والے ہیں تے احمد بھائی موٹر سائیکل چلائی بیٹھا تاں کر کے کوئی شور شور دی آواز آندی پئی ہے۔ تے اللہ خیر کرے پہنچ کے ولا وی تہاکوں ݙکھیندے کہ اساں کتھاں پہنچے ہیں، دیکھ کے جگہ دی کوشش۔ تے پہنچ کے تہاکوں شہزاد بھائی نال ملدے ہیں انشاءاللہ۔ ویورو اساں پہنچ آئے ایں ٹائم ٻیلے منڈے دے گھر دے نال، مڑدے پئے کیونکہ سڑک ہے، اساں اتھوں مڑنے۔ تے ٻیلا منڈا بھائی اتھوں مڑدا ہوندے تے اساں مڑ ڳئے ہݨ خیر نال۔ اپݨے گھر کوں پہنچ کے تہاکوں تے اساں ملدے ہیں۔ کانٹیکٹ اساں کیتا، اساں گھر اس تے آپاں جاݨدا پئے۔ چلو اساں وی اوکوں ونڄ کے مل لیندے ہیں۔ تے ہݨ ݙیکھو کہ ملدا ہے کہ نہیں ملدا شہزاد بھائی تے یا رضوان بھائی، کوئی وی بھائی مل پوسی انشاءاللہ، ساکوں پکی امید ہے۔ تے اساں ہݨ ویندے پئے اوندے گھر دے کول پہنچݨ والے ہیں۔ تے تہاکوں ولا اوندے گھر دے دور او ویڈیو وی ݙکھیندے کہ اساں کتھاں ایں ٹائم ودے ہیں، کیا کریندے پئے ہیں۔ موٹر سائیکل تے کیوں روانہ ہے اس ٹائم اساں۔ تے اے ݙیکھو، اے جو تہاکوں ویڈیو وی ݙکھیندا کہ میں ہݨ ایݙے ویندا پئے، شہر ویندا پئے، اساں اوں رستے توں آئے ہیں۔ اے ہݨ اساں پہنچݨ والے ہیں ٻیلے منڈے دے گھر تک۔ او اوندی کوٹھی نظر آندی پئی تہاکوں۔ تے اساں وی خیر نال ݙیہدے بیٹھے ہیں، کوٹھی کوں ݙیہدے ویندے ہیں، تہاکوں ویوراں کوں ݙکھیندے ویندے ہیں۔ تے ویورو ݙیکھو، اوندے گھر آ ڳئے، اللہ خیر کرے، دعا کرو کہ ساکوں مل پوے۔ تے لازمی دعا کیتا کرو ہر بندے واسطے، کوئی کتھائیں آوے مل پوے۔ تے اساں اپݨا سفر کر کے آئے ہیں، ساکوں اڄ مل پوے، اللہ خیر کرے۔ اے اساں اوندے گھر آ ڳئے ٹائم۔ بورڈ وی لڳا۔ اے بورڈ لڳا کھڑا ہے۔ تے اے اوندا گھر ہے۔ اساں وی نہ پہنچ آئے اوندے کول۔ ݙیہدے ہیں کہ آواز ݙینے کہ کیا آہدا، ساکوں کوئی ملدا ہے کہ نہیں ملدا۔ اے اساں ایں ٹائم گھر اوندے آ ڳئے، اس ٹائم بورڈ کول کھڑا ہے کیونکہ اساں آواز اوکوں ݙینے کہ آندے تے لازمی اوکوں پچھدے ہیں کہ ساکوں وی ݙسیسی تے تہاکوں وی حال کے کڈھیسی۔ ایں ٹائم اساں کوٹھی تے کیوں ویڈیو بݨیندے پئے ہیں، بیل لینے کہ کوئی آندا ہے کہ نہیں آندا، تہاکوں کلیئر کر کے ݙکھیندے پئے ہیں ایں ٹائم اساں۔ امی دے کول آ ڳئے، گھر آئے کہ ہے کائنا۔ اساں ول ویڈیو بݨاندے پئے ہیں کہ اساں کہ چلو ویوراں کوں ݙکھیسوں، اساں وی ڳئے ہاسے۔ تے اے انہاں دے ٻاہݨ دی جاہ جتھاں ٻاہندن او وی۔ تے اے انہاں the board کھڑا ہے۔ تے اساں بورڈ دی ویڈیو تہاکوں ݙکھیندے پئے ہیں، کیونکہ اساں توڑ آئے کھڑے ہیں ایں وجہ توں۔ تے اساں کہ چلو ویوراں کوں ݙکھائی ونڄوں کہ اساں اڄ انہاں کول ڳئے ہاسے، ملی ساکوں ہن کائنا، تاں کر کے۔